اے عارف ہے، میݙا ناں حماد ثانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع کرتا ہوں اللہ کے پاک نام سے جو بڑا نہایت اور رحم کرنے والا ہے۔ دوستو، میں تہاݙا اپݨا دوست حماد سامٹیا۔ اڄ میݙا دل تھیا ہے ڈگری کالج ضلع لیہ، کیونکہ میݙی تعلیم اتھاں ہی ہے۔ میں آکھے کہ اڄ اپݨی بچپن یاد کراں کہ ٹھیک ہے دوستو، تے اتھاں اساں، میں پڑھاں، تعلیم حاصل کیتی ہے کہ ݙیکھاں کہ 10 توں 12 سالاں بعد میں ایں کالج اچ آیا کھڑاں۔ ماشاءاللہ ایں کالج میکوں ٻہوں کجھ ݙتا ہے، تعلیم ݙتی ہے کہ میں سوچے کہ ایں کالج دی کیا چینجنگ ہے، کیا ماحول ہے، او دوستو تہاکوں ݙکھیناں تے میݙا اپݨا بڑا دل آہدا ودے کہ میں ݙیکھ آواں۔ ماشاءاللہ ایں مسجد اچ عارف بھائی میں نماز پڑھدا ہامی، اے ݙیکھسو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے عارف بھائی سٹینڈ تے، سائیکل سٹینڈ۔ یہ والا؟ ہاں، اتھاں اساں سائیکل کھڑیندے ہاسے، اوں ٹائم میں سائیکل چلیندا ہامی۔ وت آہستہ آہستہ میں موٹر سائیکل میکوں گھن ݙتا نے، میں موٹر سائیکل چلیندا ہامی۔ تے ماشاءاللہ کجھ چینجنگاں ہن تے کجھ کون، کجھ ساݙیاں پراݨیاں یاداں اتھاں بستہ ہن۔ جی۔ اساں تاں آئے ودے ہیں۔ تے دوستو، اے ماحول ݙکھیسوں، اے ݙیکھسوں۔ ماشاءاللہ اے سروں والے چھوٹے ہن، ہݨ وݙے تھی ڳئے نے ٻوٹے ماشاءاللہ۔ اسیں ہݨ ٻہوں اوں ویلے ساݙی منہ تے ݙاڑھی کونا ہئی، ہݨ سنت رسول آ ڳئی ہے۔ ماشاءاللہ خوبصورت ماحول ہے۔ ایں پیپل تے عارف بھائی کافی شہد ٻاہندے ہن۔ ایں پیپل تے اوں ٹائم کافی شہد ٻاہندے ہن، لیکن اڄ میکوں نہیں نظر ہے۔ اتھائیں میں تعلیم حاصل کیتی۔ تے اڄ میݙا دل آکھے کہ میں ونڄاں، دوستاں کوں ݙکھاواں کیا چینجنگ ہے۔ دوستو، میکوں تاں ٻہوں ماحول اچھا لڳا ہے، اوں ویلے وی اچھا ہئی، لیکن ہݨ زیادہ اچھا تھی ڳئے۔ ماشاءاللہ، اوں ویلے اساں آزاد خیال ہاسے، ٹردے ہاسے، پھردے ہاسے، کالج انجوائے کریندے ہاسے کہ میں آکھے ونڄاں ݙیکھاں کہ اتھاں کیا نواں تھیا ہے، کیا پراݨا کھڑے یا کہ کجھ چیزاں پراݨی، جیویں درخت پراݨے کھڑن۔ اے میݙا ایویں سمجھ، اے درخت ہے۔ اے جی۔ عارف بھائی، اے درخت ݙکھیسو نا، اے ٻہوں پراݨا درخت ہے۔ اے درخت ساݙیاں یاداں ہن تے ساݙے دل دی حسرت ہئی کہ میں ونڄاں کالج۔ ٹائم نہیں ملدا، مصروفیات اتنی ہے، وݙے تھی ڳئے ہیں، گھر دیاں مصروفیاتاں کجھ ایجھیاں۔ اے عارف بھائی ݙیکھ، نواں اے پروجیکٹ انہاں کھولا ہے ساݙے توں بعد۔ جی، جی۔ محترم بے نظیر بھٹو شہید، اے انہاں the location ݙکھیسوں، خوبصورت ماحول ہے۔ عارف بھائی، میݙا دل آہدے کہ میں اڄ ایں جنگل اچ، ایں مطلب ہک ڈگری کالج دی ماحول خوبصورتی اچ اڄ میں ٻیٹھا رہواں۔ اوئے اڄ میں تاں ٻہہ ڳیا۔ میں او یاداں سوچینداں جیڑھیاں میݙیاں بچپن دیاں۔ او دوست، کئی دوست ایں شودے ایں دنیا توں لڳے ڳئن، کئی زندہ ہن شودے، انہاں کوں ملݨ دی اساں کوشش کریندے ہیں۔ کئی دوست جیڑھے دوست میݙے کٹھے پڑھدے رہن تے اللہ انہاں کوں صحت ݙیوے، کئی دوست ملدے ہن، کئی نہیں ملدے۔ جیڑھے نہیں ملدے، میݙا انہاں کوں دعا ہی ہے تے سلام ہی تھی حماد سامٹیا دے طرف۔ تے جیڑھے دنیا توں چلے ڳئے دوست ساݙے، ہر انسان ونڄݨا ہے عارف بھائی۔ جی، جی۔ میں ہک ݙینہہ ونڄݨا ہے۔ اگر میں کوں کوئی غلطی ہووے دوستو تو میں معذرت کریساں۔ جی۔ تے جیڑھے دوست ایں دنیا توں لڳے ڳئے، انہاں واسطے میݙی دعا ہے کہ اللہ انہاں کوں جنت دی جگہ ݙیوے۔ آمین۔ اے ساݙیاں یاداں ہن، بس اے بچپن ہے۔ ہائے، ہائے۔ حماد بھائی، میں تیݙا دوست کتنے عرصے توں بݨا؟ تساں میݙے دوست ہیوے، دوست عرصے دا نہیں ہوݨا چاہیدا، دوست ہوݨا چاہیدا مخلص۔ ٻڈھیاں والا دوست مخلص ہووے تو او بہتر ہے۔ 3 سالاں دے دوست ہیوے، ماشاءاللہ بہتر ہیوے، اچھے ہیوے میݙے نال، مطلب ہے، برا میݙا نہیں وے سوچیندے، میݙی کوئی شے دے بارے برا نہیں وے سوچیندے۔ ماشاءاللہ۔ دوست دی خوبی ہے، او مشکل ٹائم کم آندے وے، خوشی ٹائم ہی کم آندے وے۔ تے بس میں تاں تیݙے تے راضی ہاں نا سائیں۔ مہربانی، بہت شکریہ۔ دوستو، اساں وقت تھوڑا جیہا کم ہے، ڈگری کالج ٻہوں لمبا ہے، بڑی تعداد اچ ہے، میکوں پھردے پھردے پوری ݙوہار لڳ ویسی، لیکن میں آکھے کہ سوچے کہ اڄ مختصر کراں، ایں وجہ توں کہ اساں تہاکوں خدا حافظ کریسوں۔